Salam alaikum. Alors aujourd'hui, Inch'Allah, on va commencer lexique, évaluation et consolidation. Alors Inch'Allah غادي نشرح بالدارجة ولا بالعربية. داكور. alors اللي الا ما عجبكمش هكا نديرو فرنسية قولوها لي في الكومونتير، نقدر نشرح لكم فرنسية ولا بغيتو نبقاو فرنسية عربية قولوها لي في الكومونتير. دونك on commence. écrit côte à côte les couples d'antonymes، يعني اكتب لي كوبل، يعني الازواج ديال الاضداد. دونك هنايا الكلمه ديال اونتونيم باش ما ديرش ما تخطاش. هنايا كاينه اونتونيم كاين سينونيم. اونتونيم باش كنعرفها بهاد ان تي هي ضد، باش ما تنساش هي الاضداد الكلمات. وكاينه سينونيم يعني الشرح ديال الكلمات. دائما نرد البال لا كونسيني. الوغ نوفو بيردر، نوفو هي جديد، بيردر هي ضيع، مثلا ضاع منه شيء. وجونتي يعني ظريف، نوار او ظريف ولا لطيف، نوار اسود، هوت يعني مرتفعه، ديبو البدايه، لونغ يعني طويله، بلون ابيض، كورت يعني قصيره، غانيي يعني ربحه، ميشون كنقولوا لشي واحد الا كان ميشون كنقول ليه في التعامل ديالو اللي ميشون قبيح في التصرف، انسيان قديم، فان النهايه، باس هي منخفضه. دونك اون كومونس، كنبداو بكل كلمه، كنبدا بكلمه مثلا نوفو كنقلب ليها على الضد ديالها وهكذا. ثم كنضرب على اللي لقيتهم كنضرب عليهم. مثلا نوفو كنبدا بنوفو كنلقى اونسيان. دونك نوفو انسيان، بيردر غانيي يعني ربح، جونتي ظريف الضد ديالو هو ميشون قبيح، نوار اسود الضد ديالو هو لو بلون، هوت يعني مرتفعه الضد ديالو هو منخفضه باس، ديبي بدايه، نهايه فان، longue طويلة، courte قصيرة. donc trouve les antonymes des mots suivants. هنا arriver le départ. هنا arriver الأغلبية كيكتبوا لينا partir. non حيت l'arrivée le nom l'arrivée le départ هي كنقولوا هنا le départ هي الانطلاقة، والarrivée هي الوصول. كنلقاوها بزاف فاش كنديروا شي كورس ان كورس، كنقولوا مثلا البداية والنهاية والوصول، الانطلاقه والوصول. لو ديبار هي لاريفي. وملي كنقلبوا على لي زونتونيم دائما كنقلب لو نو مع لو نو، الفعل مع الفعل، مثلا ادجيكتيف مع الادجيكتيف. وما يمكنش ندير مثلا لو نو ندير ليه الفعل، اولا ندير الفعل وندير ليه لو نو حداه. نو خص دائما يكونوا بحال في نفس لا فونكسيون، يكون فيرب افيك ان فيرب، لو نو افيك ان نو، adjectif avec un adjectif. d'accord. donc هنايا bon الضد ديالو هو موفي، riche غني، pauvre فقير. on passe ici. donc l'entrée كنقولوا l'entrée la sortie، الدخول والخروج. d'accord. sortie هي الخروج، la sortie كنقول la sortie l'entrée. plus كنقولوا moins ولا plus ولا plus non moins اقل اكثر اقل. موديست كنقولوا موديست يعني متواضع، اورغيو هي متكبر ولا ايغويست اناني. بخي يعني قربة، لوان البعد، دونك البعد والقرب. البيان لو مال يعني لو بيان هي شي حاجه زوينه، لو مال هي الشر والخير. لو بيان. داكوغ. لافي كنقلبوا على الفعل ديالو لو كونترير سي سالير، حيت ما يمكنش نقول مثلا لافي كيغسل يعني يغسلو ونكتب هنايا لا سالتي لو نو ديال سالير. نو خصني الفعل مع الفعل. دونك لافي سالير، ديفيسيل فاسيل يعني شي حاجه صعيبه شي حاجه سهله، الصعب والسهل. Donc troisièmement, utilise des mots de lexique relatifs aux vacances et aux voyages pour compléter les phrases suivantes. Donc غادي نقلبوا على الكلمات من المعجم ديال العطل والأصفار. d'accord. في الجمل الآتية. donc avant de voyager qu'est-ce qu'on fait؟ قبل السفر اش كندير؟ je prépare ma valise، كنوجد الفاليزه ديالك. donc j'achète mon quoi؟ qu'est-ce qu'on achète؟ de ton train. j'achète mon, qu'est-ce que tu achètes? du train. donc on achète un billet. d'accord. j'achète mon billet de train. B. donc j'achète quoi dans des bazars؟ qu'est-ce qu'on achète dans les bazars؟ اش كنشوف في البازار في الحوانت اللي كيتباعوا فيها لي سوفونير. j'achète des souvenirs des bazars dans les bazars. je fais des randonnées à dos de cheval. les randonnées التنزه يعني نقدروا نديروا التنزه à pied ou bien à cheval. donc je fais des randonnées à dos de cheval avec mes parents
qu'est-ce qu'on fait avec mes parents, les parents مع الوالدين ديالك je pêche des poissons avec mes parents يعني مع والدي je pêche أصطاد السمك الأسماك et nous nous baignons dans la mer كتعوموا dans la mer في البحر. Nous passons des merveilleuses vacances كندوزو أحسن عطل les merveilleuses يعني أجمل عطل. Écris 3 phrases où tu emploies le lexique relatif au voyage. يعني اكتب لنا 3 ديال الجمل اللي توظف فيها هذا المعاني ولا لو ليكسيك الكلمات ديال لو فواياج ديال السفر. الوغ هاد الكلمات هاد الجمل كلهم خصهم يكونوا متعلقين بالسفر لو فواياج. Nous avons passé d'excellentes vacances à Agadir. يعني دوزنا أجمل العطل في أكادير. Je me souviens de mon premier voyage à Rabat. أتذكر أول سفري للرباط. Je pars bientôt en vacances à الصويرة. يعني غادي نمشي عما قريب إن شاء الله إلى الصويرة في عطلة. داكوغ هذا هو المعنى حيت الفرنسية ما يمكنش نبقاو نشرحوا كلمة بكلمة كنشرحوا المعنى أو الكلمة في المعنى متفقين. دونك جو غولي باش نسهلوا القراءة على التلاميذ إلى إن شاء الله. دونك écris côte à côte les couples d'antonymes. D'accord? Nouveau, perdre, gentil, noir, hôte, début, langue, blanc, courte, gagner, méchant, ancien, fin, basse. Donc nouveau, son antonyme c'est ancien, perdre c'est gagner, gentil c'est méchant, noir, blanc, donc hôte c'est basse, début c'est la fin, langue, courte. Deuxièmement, trouve les antonymes des mots suivants. Arriver, donc le départ. Monter, descendre, démonter. Bon, son antonyme c'est mauvais. C'est mauvais. Donc riche, pauvre. Alors ici entrée, on dit l'entrée, la sortie. Plus, moins. Modeste, on dit modeste. Orgueilleux, égoïste. Près, loin. Bien, mal. Le bien et le mal. Laver, salir, difficile, facile. Utilise des mots du lexique relatif aux vacances et aux voyages pour compléter les phrases suivantes. Avant de voyager, je prépare ma valise, j'achète mon billet de train. J'achète des souvenirs dans des bazars, je fais des randonnées à dos de cheval. Avec mes parents, je pêche des poissons et nous nous baignons dans la mer. Nous passons de merveilleuses vacances. Écris 3 phrases où tu emploies le lexique relatif au voyage. Nous avons passé d'excellentes vacances à Agadir. Je me souviens de mon premier voyage à Rabat. Je pars bientôt en vacances à Essaouira. Alors j'espère que vous avez bien compris. À la prochaine, Inch'Allah. Assalamu alaikum.